خدمت ۾ خصوصي عرض آ ته خاص انهن شهيدن لاء بابا سائين دعا فرمائيندا، الله تعالي انهن جا درجا بلند ڪري، الله تعالي انهن کي جنت الفردوس ۾ جڳهه نصيب ڪري. ۽ انهن جي لواحقين سان بابا سائين فرمائن ٿا اسان هر ڏک ۾ شريڪ آهيون، الله تعالي انهن کي صبر جي توفيق عطا فرمائي، آمين. جي ابا هڪ دفعو الحمد شريف ٽي دفعا قل هو الله پڙهي ڪري بابا سائين جي حوالي ڪيو. الحمد لله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد جيڪو پڙهيو آ بابا سائين مرشدن ڪريمن جي حوالي ڪيوسي اللهم رب العالمين. اللهم صل علي سيدنا محمد النبي الامي الطاهر المطهر وعلي آله وسلم. يا الله جيڪو به ڪجهه پڙهيو اٿو منهنجا مولا نبي ڪريم عليه الصلوة والسلام جي خدمت ۾ تحفو قبول ٿئي. اما خاتون جنت سيد الشهداء پنجتن پاڪ مظلوم شهيد ڪربلا خاص محبوب مرشد ڪريم جي روح کي ايصال ثواب منهنجا مولا باقي جيڪي به شهيد ٿيا آهن منهنجا مولا انهن جا درجا بلند فرمائجانء منهنجا مولا انهن جي قبر پنهنجي نور سان روشن ڪجانء قبر ۾ مديني واري سائين جي زيارت شفاعت نصيب فرمائجانء منهنجا مولا انهن جي وڏن کي منهنجا مولا صبر جميل جي توفيق عطا فرمائجانء منهنجا مولا يا الله اهي بي گناهه شهيد ٿيا آهن منهنجا مولا انهن تي پنهنجو رحم ڪرم فرمائجانء منهنجا مولا. يا الله اسان گنهگار جي حال جي مٿون به رحم ڪرم فرماء تون راضي ٿي منهنجا مولا ڪرم ڪر رحم ڪر ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم ربنا ربنا لا تجعلنا فتنة للقوم الذين كفروا واغفر لنا ربنا انک انت العزيز الحكيم. اللهم انا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار يا الله منهنجي محبوبن مرشدن ڪريم جي درگاهه عاليه حسين آباد جو خير هجي يا الله منهنجي ٻنهي ٻچن جو خير هجي يا الله خاص منهنجي ٻچي نصر الله جو خير هجي منهنجا مولا انهن کي هر تڪليف کان بچائجانء هر پريشاني کان بچائيس هر مصيبت کان بچائيس منهنجا مولا ظالمن جي ظلم کان بچائيس حاسدن جي حسد کان بچائيس منهنجا مولا تون هميشه هن کي خوش رک هن جي جيڪا به بيماري آ جيڪا به تڪليف آ تون دور فرمائيس منهنجا مولا هن جي ٻچن جو به خير هجي منهنجا مولا يا الله منهنجي ٻچي ثناء الله شاهه جو به خير هجي منهنجا مولا يا الله خاص منهنجي محبوبن مرشدن ڪريمن جي پيارن غلامن جو به خير هجي منهنجا مولا هي جيڪي به جماعت آئي آ هنن جو اچڻ قبول فرماء هنن جون تڪليفون پريشانيون مصيبتون دور فرمائڻ منهنجا مولا تون هميشه انهن کان راضي رهه منهنجا مولا اهي پري پري کان پڌرا ڪڍي اچن ٿا منهنجا مولا پنهنجا گهر ڇڏي آيا آهن منهنجا مولا تون هنن کان هميشه راضي رهه يا الله بيمارن کي ڪامل شفا ڏي بي اولادن کي نيڪ صالح نرينه اولاد عطا فرماء قرض وارن جا قرض لاء مرض وارن جا مرض لاء يا الله مان گنهگار جي به پار ٿي منهنجا مولا صدقي مديني واري سائين جي صدقي محبوبن مرشدن ڪريمن جي صدقي هن ڀلاري جماعت جي مان گنهگار کان راضي رهه منهنجا مولا منهنجا مولا جيڪا به تڪليف آ تون دور فرماء منهنجا مولا پريشاني دور فرماء منهنجا مولا يا الله يا رحمان يا رحيم يا ڪريم. يا حي يا قيوم برحمتک استغيث اللهم اغفر لي وارحمني وتب علي انك انت التواب الرحيم وصلي الله تعالي على خير خلقه ونور عرشه سيدنا ومولانا محمد وعلي آله واهل بيته واصحابه اجمعين آمين بجاه سيد المرسلين برحمتک يا ارحم الراحمين آمين.